نستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له. سيدنا ومولانا وملجأنا ومأوانا وهادينا ومهدينا ونورنا ونور أجسادنا ونور أرواحنا ونور حياتنا ونور مماتنا ونور أولنا ونور آخرنا ونور ظاهرنا ونور باطننا ونور قدامنا ونور إسلامنا ونور ربنا سيدنا ومولانا محمدا أمته وصلحاء ملته أجمعين. أما بعد، فقد قال الله تبارك وتعالى في كلامه القديم وخطابه المبين: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. من يطع الله والرسول فأولئك مع الذين أنعم الله عليهم من النبيين والصديقين والشهداء والصالحين وحسن أولئك رفيقا. صدق الله مولانا العظيم وبلغنا رسوله النبي الكريم ونحن على ذلك من الشاهدين والشاكرين والحمد لله رب العالمين. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على سيدنا ونبينا ومولانا محمد وآله وأصحابه أجمعين. سلموا يا قوم بل صلوا على الصدر الأمين مصطفى ما جاء إلا رحمة للعالمين. درود شريف الله. اللهم صل وسلم بارك على سيدنا ونبينا ومولانا محمد وآله وأصحابه أجمعين. نهايتي واجب الاحترام سادات ڪرام ۽ علماء ڪرام و برادران اسلام، پيارا مسلمان ڀائرو، عزيزو، دوستو، السلام عليڪم ورحمة الله. اوهان پياري جماعت جي آڏو مون گنهگار قرآن مجيد جي هڪڙي آيت سڳوري تلاوت ڪئي آ، جنهن جو ترجمو، تفسير ۽ مفهوم ۽ ڪجهه مسئلا اوهان جي آڏو بيان ڪرڻ جو، عرض ڪرڻ جو ارادو آ. دعا فرمايو رب العالمين جل جلاله ومن واله شال پنهنجي پياري حبيب نبي صلّي اللّٰه عليه وسلّم جي طفيل مون گنهگار کي حق ۽ سچ بيان ڪرڻ جي توفيق عطا فرمائي. توهان اسان سڀني کي شال رب العالمين حق ۽ سچ ٻڌي ان تي عمل جي توفيق عطا فرمائي. ڀلاري جڳهه تي الله سائين توهان ۽ اسان کي حاضري نصيب فرمائي آ. اڄوڪي محفل ۾ ان شاء الله العزيز پاڻ پنهنجون جهوليون خدا جي رحمت سان ڀري پوء واپس ٿينداسون. قرآن پاڪ جي ترجمي ٻڌڻ کان پهريان توهان کي منهنجي اپيل آ ته جيترا گهڻا گڏ ٿيا آهيو اوتري گهڻي آواز ۾ منهنجي حبيب ڪريم تي درود پڙهو ته آئون توهان کي قرآن شريف ٻڌائيندو هلان. اللهم صل علي سيدنا ونبينا ومولانا محمد وآله واصحابه وبارڪ وسلم عليه. الله تعالي جل جلاله ومن والاه پنهنجي پاڪ ڪلام ارشاد فرمايو. من يطع الله والرسول فاولئک مع الذين انعم الله عليهم من النبيين والصديقين والشهداء والصالحين. وحسن اولئک رفيقا. الله تعاليٰ جل جلاله ومن والاه پنهنجي پاڪ ڪلام ۾ ارشاد فرمايو ته جيڪو به شخص تابعداري ڪري الله جي ۽ الله جي پياري رسول ڪريم جي فاولئک مع الذين انعم الله عليهم اهي تابعداري ڪرڻ وارا انهن سان گڏ هوندا جن جي مٿئون الله پاڪ جل جلاله ومن والاه پنهنجا انعام ۽ اڪرام فرمايا آهن. مقصد ته جيڪو به شخص فرمانبردار ٿي پوي الله سائينء جو ۽ الله جي پياري حبيب ڪريم جو، پوء ان فرمانبردار کي رب ڪريم چوي ٿو مان هڪڙو انعام ڏيندس. يا الله تون هن کي ڪهڙو انعام ڏيندين؟ الله تعاليٰ فرمائي ٿو ته قيامت جي ڏهاڙي اهو فرمانبردار ٻانهو منهنجي انعام واريء جماعتن سان گڏ هوندو. توهان ٻڌو آهي عالمن کان ته قيامت ۾ نفسا نفسي جو عالم هوندو. يوم يفر المرء من اخيه وامه وابيه وصاحبته وبنيه رب ڪريم جي ذات بابرڪات ارشاد فرمايو ته قيامت جي ڏهاڙي پيء پٽ کان ڌار هوندو، ماء ڌيء کان ڌار هوندي، يار يارن کان جدا ٿي ويندا، ڪير به ڪنهن جو ساٿ ڪونه ڏيندو، نفسا نفسي جو عالم هوندو، ماڻهو پنهنجي پگهر ۾ پيا ٻڏندا، اکين مان رت جا ڳوڙها هن کان وهي رهيا هوندا، اهڙو تمام ڏکيو عالم جو انسانن جي مٿان سج نيزي پاند لهي اچي مٿان بيهندو آ، ڪو ساٿ سهاري وارو ڪونه هوندو، پر الله تعاليٰ فرمائي ٿو الله جو فرمانبردار ۽ الله جي حبيب جو فرمانبردار. اهڙي دهشتناڪ ڏهاڙي ۾ الله جي انعام ۽ اڪرام ۽ احسان ۽ ڀلائيء واري جماعت سان گڏ هوندو. ڪيڏي وڏي مهرباني آهي جو ماڻهو پنهنجي پگهر ۾ پيا ٻڏن، نفسا نفسي جو عالم هجي، مخلوق پريشان هجي ۽ اهڙي ٽائيم تي وري هڪڙو گنهگار ٻانهو. محبوبن جي صدقي خدا تعاليٰ جي خصوصي مهرباني سان اهڙي جماعت ۾ وڃي بيهي جتي رحمت ئي رحمت. اهي جماعتون ڪير هن جن تي الله سائين جو انعام آ؟ اهو به الله سائين جي قرآن پاڪ پاڻ وضاحت فرمائي آ انهي آيت جي اندر من بياني آ اها بيان ٿي ڪري الله تعاليٰ فرمايو من النبيين والصديقين والشهداء والصالحين. جماعتن جي مٿان الله تعاليٰ جي ذات بابرڪات جو احسان آ، انعام آ. اسان چوندا آهيون ته انعام انهي تي آ جنهن کي 5000 ايڪڙ زمين آ. اسان ڀانئيون ٿا انعام انهي تي آ جنهن کي ڏهه ڏهه ڪارون آهن. اسين چئون ٿا انعام وارو اهو آ جيڪو ڪروڙ پتي آ. اسين چئون ٿا انعام وارو اهو ماڻهو آ جيڪو راڄ ڀاڳ جو قومي سردار آ. پر الله تعاليٰ جي ذات بابرڪات فرمائي ٿو، هائو، ڌن، دولت، بخت، عزت، اهي به الله پاڪ جا انعام آهن، پر اهي انعام دنيا تائين عارضي آهن، چار دن ڪي چاندني ڦر انڌيري رات. اڄ انسان وٽ دولت آ، سڀاڻي ڪانه هوندي، اڄ جواني آ، سڀاڻي ڪانه هوندي، اڄ زمينداري آ، سڀاڻي ڪانه هوندي، اڄ حڪومت آ، سڀاڻي ڪانه هوندي. رب ڪريم جي ذات بابرڪات فرمائي ٿو، مان ان نعمت جو نالو نه ٿو کڻان، مان ته. والصالحين، چوٿين جماعت آهي صالحن ٻانهن جي، اولياء الله جي، انهن جو ته مقام ئي وڏو آهي جو الله تعاليٰ فرمائي الا ان اولياء الله لا خوف عليهم ولا هم يحزنون ٻڌي ڇڏيو منهنجي دوستن ولين کي نه ڪو هن دنيا ۾ خوف آهي نه ڪو آخرت ۾ هوندو. ڪهڙيون پياريون جماعتون هن. نبي، صديق، شهيد، ولي، اهي چار جماعتون هن انعام واريون ۽ الله تعاليٰ فرمائي ٿو، منهنجي نعمت انهي چئني جماعتن تي آ ۽ ياد رکو اوهان دنيا ۾ فرمانبردار ٿيو الله جا، اوهان دنيا ۾ فرمانبردار ٿيو رسول الله جا، بس توهان فرمانبرداري ڪيو، انهي فرمانبرداري جو صلو اهو آ جو مان رب العالمين توهان کي چئني جماعتن جي سايي ۾ رکندس. او منهنجا مٺڙا ڀاء عزيز! اهي چار جماعتون شان واريون ۽ هر مسلمان جيڪو پنهنجي پاڻ کي مسلمان سڏائيندو آ، ڀلي پاڻ کي وهابي سڏائي، ڀلي ديوبندي سڏائي، ڀلي اهل حديث سڏائي، ڀلي اهل سنت جو سڏائي، ڀلي اهل تشيعت جو سڏائي، پر جڏهن نماز پڙهندا آهيو ۽ هر مسلمان تي نماز فرض آ، پوء ڪو هٿ ڇوڙي پڙهندو آ، ڪو هٿ ٻڌي پڙهندو آ، ڪو سيني تي رکي پڙهندو آ، ڪو دن تي رکي پڙهندو آ، ان سان منهنجو واسطو ڪونهي، بهرحال نماز سڀئي مسلمان پڙهن ٿا ۽ سڀني مسلمانن جو عقيدو آ ته جيسيتائين نماز ۾. الحمد شريف نه پڙهبو ته نماز ڪانه ٿيندي، الحمد پڙهبو ته پوء نماز ٿيندي. هٿ ڇوڙڻ وارو به الحمد پڙهندو آ، هٿ ٻڌڻ وارو به الحمد پڙهندو آ، هتي هٿ رکڻ وارو به الحمد پڙهندو آ. منهنجا ڀاء عزيز! جيڪو پنهنجي پاڻ کي مسلمان سڏائي. هٿ ٻڌڻ وارو به الحمد پڙهندو آ، هتي هٿ رکڻ وارو به الحمد پڙهندو آ. منهنجا ڀاء عزيز! جيڪو پنهنجي پاڻ کي مسلمان سڏائي ٿو، انهي سڀني کي نماز ۾ الحمد پڙهڻو آ. پر ڪڏهن سوچيو اٿو ته الحمد ۾ ڇا چوندا آهيو؟ کي نماز ۾ الحمد پڙهڻو آ. پر ڪڏهن سوچيو اٿو ته الحمد ۾ الحمد پڙهڻو آ. پر ڪڏهن سوچيو اٿو ته الحمد ۾ ڇا چوندا آهيو؟ فرقا ته سڀئي پڙهو ٿا. سڀني ٽولن وارا، سڀني عقيدن وارا پڙهو ٿا، پڙهو سڀئي ٿا پر سوچيو اٿو ته ڇا چوندا آهيو؟ اهدنا الصراط المستقيم صراط الذين انعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. الحمد شريف جو حصو آهي يا ناهي؟ سڀئي ڳالهايو. اها آيتون الحمد شريف جون آهن يا ناهن؟ سڀني کي ياد آ، مان پنهنجي ته ڳالهه ڪونه ٿو ٺاهيان نه، ۽ اهي سڀئي پڙهندا آهن، هٿ ڇوڙڻ وارا به پڙهندا آهن، هٿ ٻڌڻ وارا به پڙهندا آهن، سيني تي هٿ رکڻ وارا به پڙهندا آهن، دن تي هٿ رکڻ وارا به پڙهندا آهن، جيڪو پاڻ کي مسلمان ڪائونٽ ڪندو آ، پاڻ کي مسلمان ڀائيندو آ، اهو نماز کي فرض سمجهندو آ ۽ فرض سمجهڻ کان بعد ۾ الحمد پڙهندو آ ۽ الحمد ۾ اهي لفظ چوندو آ، اهدنا الصراط المستقيم. يا الله مون کي سڌي واٽ تي هلاء. ڇا ٿو ڪري؟ چئو نماز ٿو پڙهي. ڏاڍي ڳالهايو. زور سان چئو. ويٺو نماز ۾ آ، بيٺو نماز ۾ آ، هاڻي ٿو چئي اهدنا الصراط المستقيم مولا سڌي واٽ هلاء. ڇا اڃا ڪا ٻي به سڌي واٽ آهي ڇا؟ بابا نماز کان وڌيڪ ٻيو ڪهڙو رستو آ؟ نماز ۾ بيٺو آ. پوء به پيو ٿو اهدنا الصراط المستقيم مولا سڌي واٽ تي هلاء. او منهنجا ادڙا، هائو، نماز فرض آ، اهو قرض آ، پر نماز ۾ توکي الله تعاليٰ دعا ٿو سيکاري ته ٻانها، جيڪا نماز مؤمن جو معراج آ، ان مؤمن جي معراج واري عبادت ۾ مون کان رستو هي گهر، صراط الذين انعمت عليهم، مولا رستو انهن جو ڏيکار جن تي تنهنجي نعمت آ. صراط الذين انعمت عليهم رستو انهن جو ڏيکار يا الله جن ٻانهن تي تنهنجي نعمت آ. ۽ توهان هاڻي هاڻي ٻه منٽ به ڪونه ٿيا آهن ٻڌو آ اهي انعام وارا ڪهڙا هن من النبيين والصديقين والشهداء والصالحين اهي انعام واريون چار جماعتون هن، چوندو آهي اهدنا الصراط المستقيم صراط الذين انعمت عليهم اهي ڪير هن انعم الله عليهم من النبيين والصديقين والشهداء والصالحين هاڻي سنڌيء ۾ سولو ڪري ٻڌايان ته تون نماز ۾ چوندو آن مولا نبين جو رستو ڏيکار، صديقن جو رستو ڏيکار، شهيدن جو رستو ڏيکار، ولين جو رستو ڏيکار. هوندو ڇا ۾ آ؟ چئو نماز ۾. هوندو ڇا ۾ آ؟ پوء تون ڇا چوندو آن مولا نبين جو رستو ڏيکار، مولا صديقن جو رستو ڏيکار، مولا شهيدن وارو رستو ڏيکار، مولا ولين وارو رستو ڏيکار، غير المغضوب عليهم ولا الضالين انهن جو رستو نه ڏيکارجان جيڪي گمراهه هن جن تي تنهنجو قهر ۽ غضب آ، انهن جو رستو نه ڏيکار، رستو انهن جو ڏيکار جن تي تون راضي آهين. الله سائين شل توهان اسان کي نمازي بنائي. منهنجا دوستو هي سادات ڪرام سيد سڳورا منهنجي محمد ڪريم جا ٻچڙا آمنه خاتون جو پگهر حضرت شير خدا رضي الله تعالٰي عنه جو خاندان منهنجي محبوب ڪريم عليه السلام جا ٻچڙا اهي هن اسان جي سنڌ جي علائقي ۾ هي ته هتئون جا هيا ئي ڪونه هي ته عربستان جا هيا عرب کان آيا سنڌي نه هيا عرب کان آيا. ڇا جي لاء آيا منهنجي محمد ڪريم جو پيغام کڻي آيا. ڇا کڻي آيا؟ پيغام کڻي آيا. ڪهڙو پيغام کڻي آيا؟ نماز پڙهو، روزا رکو، حج ڪيو، زڪواتون ڏيو، زنائون نه ڪيو، شراب نه پيئو، ڪوڙ نه ڳالهايو، وياج نه کائو، ڌيئون نه ويهاريو، برا ڪم نه ڪيو، پراين ٻنين تي قبضا نه ڪيو، پراوا پٿر پٽي ٻنين کي نه ڦٻايو. منهنجي محمد عربي جا ٻچڙا اهو پيغام کڻي آيا. او منهنجا پيارا دوستو عزيزو منهنجي رسول ڪريم به فرمايو آ، مان محمد ڪريم دنيا ڇڏيون ٿو وڃان پر توهان وٽ قرآن ۽ اهل بيت ڇڏي ٿو وڃان پيو. منهنجا ٻچا توهان وٽ هوندا، منهنجو قرآن توهان وٽ هوندو. اوهان قرآن کي به چنبڙي وٺجو ۽ منهنجي ٻچڙن جي به دامن وٺجو، ڪڏهن به گمراهه نه ٿيندؤ. پر منهنجا ادا جيڪڏهن هجي به سيد چوي ته نماز جي ضرورت ڪانهي. هجي به اهل بيت چوي بابا نماز جي ضرورت ڪانهي بس مان وٽ ويٺا آهو بس نماز آ ان کان وڌيڪ به آهي ڇا ڪا. منهنجا سهڻا او منهنجا ادا منهنجا ڀاء منهنجا سهڻا سوچڻ جي ڪوشش ڪجان جيڪو پنهنجي ابي ۽ ڏاڏي ۽ ناني جي طريقي کي ڇڏي. اسان جي سنڌ ۾ رواج آ جڙو ڍڳو جنهن مهل پاڃاري کڻائبي آ نه ته پاڃاري کڻائڻ مهل ڍڳي کي هاري هٿ رکي چوندو آ ابي ڏاڏي واري ڪار ڪجان. چئبو آ يا نه چئبو آ؟ هاڻي ته ٽيڪٽر اچي ويا پر اڃا به ڍڳا ملڪ ۾ آهن. جڙي ڍڳي کي ڪيئن وهائيندا هو؟ هن جي پٺيء تي هٿ رکي چوندا هو بابا الا توهار. ابي ڏاڏي واري ڪار. سچ ٻڌاجان ته منهنجي مرشد شير خدا علي المرتضيٰ رضي الله تعالٰي عنه جي منهنجا ادا ڪرت ۽ ڪار ڏنڊو ۽ ڪونڊو ڀنگ هئي يا قرآن ۽ مسجد هئي. آهن منهنجي محبوب جا ٻچڙا اسان جي اکين جا ٺار هن منهنجا دوست پر وري جيڪڏهن سون کي نه سهاڳو لڳي پئي ته ٻيڙا ئي پار هن. الله تعاليٰ جل جلاله امن وارو فرمائي ٿو، منهنجا ٻانها مون کان سوال ڪندا ڪيو، صراط الذين انعمت عليهم يا اله العالمين اسان کي انهن جي رستي تي هلائجان جن ٻانهن جي مٿان تنهنجو انعام آ، اهي انعام وارا چار هن، نبي، صديق، شهيد ۽ ولي. هاڻي هيڏي نهار غور ڪر، هت هٿ ٻڌڻ وارو به ائين ٿو چوي. هت هٿ ٻڌڻ وارو به اها ڳالهه ٿو ڪري، هيئن ڪيو بيٺو آ اهو به اها ڳالهه ٿو ڪري، من النبيين والصديقين والشهداء، نماز ۾ سڀئي چون ٿا نبين جو رستو، شهيدن جو رستو، صديقن جو رستو، ولين جو رستو. سڀئي سلام ورايائون، نماز کان واندا ٿيا، ڪو نبين تي ڪاوڙيو ويٺو آ، ڪو صديقن تي ڪاوڙيو ويٺو آ، ڪو شهيدن تي ڪاوڙيو ويٺو آ، ڪو وري ولين تي ڪاوڙيو ويٺو آ، مبارڪ آ سني مسلمان توکي تنهنجي ڪنهن سان ڪاوڙ آهي ئي ڪانه ڪا. جيڪڏهن جيڪڏهن. نبي توکي پيارو آ ته توکي صديق به پيارو آ. جي توکي صديق پيارو آ ته توکي شهيد به پيارا هن. جي توکي شهيد پيارا هن ته توکي ولي به پيارا هن. ڪنهين جي به گلا تون ڪونه ڪندو آ. تنهنجي عقيدي ۾ تنهنجي مذهب ۾ توکي سچي ۾ اها ڳالهه وڌي وئي آ محبت ئي محبت. جنهن جي به منهنجي محبوب ڪريم سان نسبت بڻجي وڃي، رب العالمين جي ذات بابرڪات جو قسم آ، منهنجي محبوب پاڪ صلّي اللّٰه عليه وسلّم سان جيڪڏهن حبشي بلال جي نسبت ٿي وڃي ته امير عمر جهڙو جوان جمل سڏ ڪندو هو، چوندو هو، يا سيّدي بلال، او منهنجا سر جا تاج، اکين جا ٺار بلال. ته ڇو چوندا ها؟ انهي جي ڪري ته حضرت امير عمر کي خبر هئي ته حضرت بلال جي منهنجي نبي سان نسبت آ، منهنجي نبي جو غلام آ، منهنجي محبوب جو پيارو آ، آهي حبشي، آهي عرب جو به ڪونه، منهنجا دوست عزيز حبش جي ملڪ مان اچڻ وارو آ ۽ غلام آ، آزاد به ناهي ۽ غلام کي نفرت جي نظر سان ڏٺو ويندو هو، پر منهنجا دوست جنهن جي توڙي غلام هجي سهڻي نبي سان نسبت ٿئي ته ٻيڙا ئي پار. ڀلا بلال ته پوء به انسان ته هو، هائو يا نه؟ لقد خلقنا الانسان في احسن تقويم فتبارڪ الله احسن الخالقين جيڪڏهن بلال سان نسبت ٿي ۽ حبيب ڪريم جي صحابن جو بلال پيارو ٿي ويو، اها ته ڳالهه سمجهه ۾ اچي ٿي. رب العالمين جو قسم آ جي سڪل ٿڙ جو مصطفيٰ سان تعلق ٿي وڃي ته سڪل ٿڙ جيڪا اسان وڍي ٽڪي اڇلي ڇڏيندا هو نبي پاڪ فرمائي ٿو کجيء جو ٿڙ قيامت جي ڏهاڙي جنت ۾ باغ بڻيو بيٺو هوندو. استن حنان در هجر رسول ناله ميزد همچو ارباب عقول. مولانا جلال الدين قصي ۾ لکيو آ ته مديني جي جهنگل ۾ ٻاهر ٻه هڪڙا وڻ ڦٽا. ٻنهي جون پاڙون گڏ، هڪڙو وڻ سڌو پيو وڃي، هڪڙو وڻ ٽيڙو پيو وڃي. ٽيڙو وڻ پيو چوي سڌي کي، او ادا سڌو نه ٿي، چئي ڇو سڌو نه ٿيان؟ چئي سٺو لڳندي، واڍا ايندا، ڪهاڙا کڻي توکي وڍي ٽڪر ڪري وڃي ٻئي ڪم ۾ لڳائيندا. مون وانگر ٽيڙو هوندي ڪو واڍائيندو ئي ڪونه. سڌي وڻ چيو ادا تنهنجي عادت آ ٽيڙائي جي سو به ٽيڙو هل، منهنجي عادت آ سڌائي جي مان سڌو هلندس. منهنجو حبيب ڪريم صلي الله عليه وسلم مديني شريف ۾ آيا، مديني ۾ منهنجي حبيب جمعو شروع فرمايو، حبيبن ڪريمن جي صحابه ڪرام مسجد بنائي، صحابه ڪرام مشورو ڪيو ته جهنگل مان ڪاٺيون وڍي مسجد نبوي جي لاء ٿڙ ٺاهيون، محبوب ڪريم جي مسجد جي لاء اسان ڪاٺ لڳايون، ڪچي مسجد بڻائڻ جي ارادي سان جهنگ ۾ ڪاٺ وڍڻ لا جمل ان کجيء جي ٿڙ جي مٿان نظر پئي تمام سڌو سٺو هو، اچي ڪهاڙا هنيائون، هو ٽيڙو وڻ پيو چوي کاء کٽيو. منهنجي چوڻ تي نه هلي نه. هن چيو ته ڀلي وڍي وڃن. منهنجا مٺڙا ڀاء عزيز، هن کي ٽڪر ڪري ٿڙ بڻائي اچي محبوب ڪريم جي مسجد جي محراب ۾ لڳايائون. وڍيائون، ٽڪيائون، ڇليائون، اهي سور پنهنجي جڳهه تي، پر جنهن مهل جمعي جي ڏهاڙي آمنه جو لال خطبو پڙهندو هو، پنهنجو هٿ مبارڪ ان جي مٿان رکي ويهندو هو ته ان وڻ کان سڀ سور وسري ويا. مصطفيٰ جي زبان کان پيو قرآن ٻڌي، حبيب ڪريم جو پاڪ جسم پيو لڳي، ان کان ته سڀئي سور وسري ويا. ان چهري کي وري آيا سو وڍي ٽڪر ڪري وري کوري ۾ هڻي ڪوئلا بنايائون. هو منهنجي محبوب جي دربار ۾ رهيو آ. هڪڙي صحابي حبيب کي بيهي ڏسي عرض ڪيو، قبلا توهان بيٺا هو، ڪنهن مهل ٿڙ تي ٽيڪ ٿا رکو، ڪنهن مهل ملٺ تي ٽيڪ ٿا رکو، اجازت ڏيو توهان جي لاء ڪرسي بنايان. حبيبن چيو، ڀلي بناء. ٻئي جمعي تي ڪرسي اچي رکي آ. منهنجو محبوب ٿڙ کان پري ٿي ٿڙ کي ڇڏي ان ڪرسيء جي مٿان ويهي خطبو پڙهيو ته ٿوري دير ۾ روئڻ جو آواز شروع ٿي ويو. پر روئڻ جو آواز اهڙو هجي سڄي مسجد نبوي وڄي پئي وئي. ڪو هيڏي نهاري، ڪو هيڏي نهاري، ڪو اڳتي نهاري، ڪو پوئتي نهاري ته ڪير ٿو روئي؟ ڪنهن کي خبر ڪانه پئي سڄي جماعت پريشان آ. پر منهنجا دوستو جنهن جي. سرڪار دو عالم صلّي اللّٰه عليه وسلّم جي ذات بابرڪات ابوبڪر صديق، عمر فاروق، عثمان غني، حيدر ڪرار کي ارشاد فرمايو، جيڪڏهن مان محمد ڪريم هن کجيء جي ٿڙ کي نه پرچايان ها ته قيامت تائين پيو روئي ها. الله سائين جنهن کي مديني جي زيارت نصيب ڪئي آ، اڄ انهي جڳهه تي جاٿي کجي جو ٿڙ هو، روئڻ وارو هو، انهي جڳهه تي سنگ مرمر جو پٿر ٺهجو، منهنجا ادا ٿنڀو ٺهيو پيا، مستا لکيو پيا استن حنانه. محبوب جي فراق ۾ روئڻ واري ٿڙ جي جاء اها آهي. رسول الله فرمائن ٿا. گر همي خواهي تو را نخلي ڪنم. شرقي و غربي ز تو ميوه چيند. او کجيء جا ٿڙ، جيڪڏهن کڻي چوين ته مان محمد ڪريم توکي وري کجي بنايان. ادا هيڏي ته نهارجو. اها جنهن مهل کجي کوکڙي منجهان يا جهت مان ڄائي هئي ته ڪنهن ٺاهي هئي؟ ڏاڍي چئو، ڪنهن ٺاهي؟ جوان ٿي، هاڻي وڍجي وئي. وڍجڻ کان پوء ڪا ڀلا وري وڻ سائو ٿيندو آ؟ نه. پر رحمت للعالمين فرمائن ٿا، گر همي خواهي تو را نخلي ڪنم. او سڪل ٿڙ رڳو تون چئو، تمنا ڪر، ارادو ڪر ته مان محمد توکي سائي کجي بڻايان. شرقي و غربي ز تو ميوه چيند، اتر ڏکڻ اولهه اوڀر وارا روء زمين جا مسلمان ايندا اچي تو مان کجيون کائيندا. منهنجا دوستو عزيزو! حبيبن ڪريمن صلّي اللّٰه عليه وسلّم کي الله تعاليٰ اختيار ڏنو آ، منهنجي ڳالهائڻ جو مطلب رڳو اهو آ، چوڻ جو مطلب اهو آ ته منهنجي محبوب ڪريم جي جنهن سان نسبت ٿئي بلال سان ٿئي ته بلال ڀاڳ وارو، جي کجيء جي ٿڙ سان ٿئي ته کجيء جو ٿڙ ڀاڳ وارو. جنهن سان به نبي ڪريم جي نسبت ٿي ويندي آ، ان جو شان وڏو هوندو آ. منهنجا دوستو عزيزو! سادات ڪرام جي ته براهه راست منهنجي محمد ڪريم سان نسبت آ. اسان جي سنڌ ۾ پراڻي زماني ۾ اڄ کان تقريباً 70 80 سال اڳ ۾ هن اتر واري پاسي توهان جي شڪارپور واري پاسي هڪڙي مولويء فتويٰ لکي. ڪهڙي فتويٰ لکيائين ته هڪڙي پاسي سيد هجي پر بي عمل آ، ٻئي پاسي غير سيد آ، ڪو ٻروچ آ، ڪو سماٽ آ، ڪو مڙئي ڪو ٻيو آ، سيد ناهي پر اهو عالم دين آ، حافظ قرآن آ، حاجي صاحب آ، متقي ۽ پرهيزگار صالح ٻانهو آ ته اهو سيد کان ڀلو آ. مولوي صاحب فتويٰ لکي دليل دلائل پنهنجا جيڪي هن کي سمجهه ۾ آيا، ڊگهي ڪانگ لکي انهي سڄي علائقي جا جيڪي به مولوي ها تن کي چيو بابا توهان صحيح ڪيو جي غلط آ ته پوء غلط چئو. سڀني گڏجي هن تي صحيحون ڪيون. سڀئي چئو صلّي اللّٰه عليڪ يا رسول اللّٰه وسلّم عليڪ يا حبيب اللّٰه ڏاڍي ڏاڍي صلّي اللّٰه عليڪ يا. يا رسول الله وسلم عليڪ يا حبيب الله. ان ساري علائقي جي مولوين کي چئي صحيح ڪيو. سڀني پڙهي دليل، دلائل، فقه جو جزيون، قرآن، حديث، تفسير سڀئي صحيحون ڪندا ويا. ذلڪ ڪذلڪ و انا علي ذلڪ الجواب صحيح والمجيب مصيب. سڀني صحيحون 50 60 مولوين صحيحون ڪيون. ڪهڙي فتويٰ تي ته سيد بي عمل هجي ان کان عمل ڪرڻ وارو غير سيد ڀلو آ. پر هاڻي سائين انهي علائقي جو مفتي اعظم هو حضرت مولانا عبدالغفور همايوني. جيسين تائين ان جي صحيح نه پئي ٿئي ته فتويٰ هلي ئي نه پئي. سڀئي مولوي گڏجي ويا، سائين اسان هيء فتويٰ لکي آهي، 50 مولوين صحيح ڪئي آ، تون به ڪر. مولوي صاحب پڙهي حضرت علامه عبدالغفور همايوني چيو، بابا مان صحيح نه ڪندس. تنهنجي زلف جي بند ڪمند وڌا زندان هزارين مان نه رڳو تنهنجي شاهي دستر خوان مٿي مهمان هزارين مان نه رڳو. اهو عبدالغفور همايوني، بابا مان صحيح نه ڪندس. مولوي صاحبن چيس، ڇو فتويٰ غلط آ؟ چي بابا مون کان نه پڇو غلط آ، مون کان نه پڇو صحيح آ. توهان جي مرضي توهان لکيو آ مان نه لکندس. جنهن مولويء فتويٰ لکي هئي، انهيء چيوسين ڀلا مون کي سمجهاء ته سهي، مون کي ڪو حوالو ته ڏي، مون کي مطمئن ته ڪر ته مان اطمينان حاصل ڪيان، مون پنهنجي فتويٰ کان ڀلا رجوع ٿيان. مولوي صاحب فرمايو ڀلا ويهه ته مان توکي اطمينان ٿو ڏيارايان. ان کي ويهاريائين. همايون شريف جي شهر ۾ هڪڙو ٻاليشاهي شڪاري مري ويو هو. شڪاري هندو هيو. هندو مري ويو هو. ان کي ٻه پٽڙا ها. هڪڙو ڇهن سالن جو هو، ٻيو نون سالن جو هو. مولانا صاحب کي خبر هئي. علامه همايوني صاحب فرمايو، ابا فلاڻا، چي جي قبلا، اهو ٻاليشاهي جيڪو مري ويو آهي نه، جا ٻئي ڇوڪرا ته وٺي آ. هندوء جا. ڇوڪرا وٺي آيا. هڪڙو ڇهين سالين جو آ، هڪڙو نون سالن جو آ. حضرت مخدوم عبدالغفور همايوني رحمة الله عليه فرمايو، مولوي صاحب او جنهن فتويٰ لکي، ان کي چي هڪڙو ڇوڪرڙو تون وٺي وڃ، هڪڙو ڇوڪرڙو مان عبدالغفور وٽ ڇڏي وڃ ۽ ڏهين سالين ۾ هي ڇوڪرو مان توکي حافظ به ڪري ڏيندس، قاري به ڪري ڏيندس، عالم به ڪري ڏيندس، پر هي جيڪو تون ڇوڪرو وٺي وڃين، انهي کي ڏهن سالن کان پوء سيد ڪري وٺي آ. جنهن فتويٰ لکي اهو چوڻ لڳو قبلا عالم ٿي ويندو، حافظ ٿي ويندو، قاري ٿي ويندو، متقي پرهيزگار ٿي ويندو، پر سيد ڪونه ٿيندو. انهيء جي ڪري سيد ڪونه ٿيندو جو سيد اهو هوندو آهي جنهن جي جسم ۾ منهنجي محمد جو خون هوندو آهي. سيد اهو هوندو آهي جيڪو رسول الله جي نسب ۽ نسل ۾ هوندو آهي. علامه همايون رحمة الله عليه فرمائن ٿا، ابا پوء مان ڪيئن فتويٰ لکان؟ عالم ٿي سگهي ٿو، قاري ٿي سگهي ٿو، حاجي ٿي سگهي ٿو، متقي پرهيزگار حافظ ٿي سگهي ٿو، پر سيد ڪونه ٿو ٿي سگهي جو ان جي نسبت ۾ به رسول الله جي ذات بابرڪات آهي، تنهنجي ڪري تو واري فتويٰ غلط آ، منهنجي محبوب جي ٻچي جو مٽ آهي ئي ڪونه ڪو. ابا صحيح ٿو چوان يا غلط ٿو چوان؟ اهل بيتن جو تمام وڏو شان آ. الله تعاليٰ فرمائيندو آ، يريد الله ليذهب عنڪم الرجس اهل البيت ويطهرڪم تطهيرا. او منهنجي محبوب محمد ڪريم جا اهل بيتو! مان الله تعاليٰ جي ذات بابرڪات جو ارادو آ ته مان رب ڪريم توهان کي پاڪ بنايان، اهڙو پاڪ بنايان جو وري پليتي توهان جي ويجهو ايندي ئي ڪانه ڪا. نبي ڪريم صلّي اللّٰه عليه وسلّم جي خاندان جي تمام وڏي عزت آ. مون کي ڏاڍو ڏک ٿيو، ڪهڙي ڳالهه تي؟ اسان جي ملڪ ۾ ته نڀاڳا ڪي ڪي چوندا هن ته بابا جيڪي راشدي هن نه اهي سيد ناهن. پر هتي به مون کي ڪنهن ٻڌايو ته سائين هن ملڪ ۾ به ڪي ڪي چنڊرا چوندا ته راشدي پير هن پر سيد ناهن. افسوس! راشدي ڇا جي ڪري؟ منهنجا سهڻا، اهي راشدي اصل ۾ لڪياري آهن. اهي لڪياري اصل ۾ توهان جي شاهه صدر، لڪي شاهه صدر واري بزرگ جا اولاد ٻچڙا هن. اهو سيد علي مڪي جي اولاد آ ۽ اهو سيد علي مڪي ڇهين امام حضرت علي رضا جي اولاد آ. او منهنجا دوستو عزيزو سادات هن سچا سيد هن راشدي انهي جي ڪري سڏبا هن جو حضرت سيد سائين شاهه صدر الدين رحمة الله عليه کان بعد ۾ انهن جي خاندان ۾ الله پاڪ سنڌ ۾ هڪڙو ڪامل ولي پيدا فرمايو جنهن جو نالو هو سيد محمد راشد. ڇا نالو هو سيد محمد راشد. پوء انهي محمد راشد جا جيڪي هيٺ ٻچا ٿيا پوء انهن جي نسبت ٿي محمد راشد جي ڪري راشدي، ڇو ته محمد راشد پاڻ به سيد آ، ان جو بابو سيد محمد بقا اهو به سيد آ، ان جو ڏاڏو سيد امام شاهه اهو به گوجاگو ته سچو سيد آ. اهو سلسلي نسب آخر تائين منهنجي نبي ڪريم جي نياڻيء تائين ٻچڙيء تائين اهي سڀ سادات ڪرام هن، پر راشدي هڪڙي. ڇاڙ آ، راشدي هڪڙي سڃاڻپ آ، انهي سيد محمد راشد جي ڪري جيڪو رمضان ۾ ڄائو، ڄمڻ جي ڏهاڙي روزو رکيو آهي. حضرت پير سائين محمد بقا شاهه صاحب شهيد رحمة الله عليه جيڪو پير سائين روزي واري جو بابو آ، ان کي گهران ٻڌايائون ته صاحبزادو ته ڄائو آ پر کير نه ٿو پيئي. حضرت محمد بقا شاهه صاحب رحمة الله عليه کي خيال ٿيو، الائي ٻچي کي نظر لڳي آ. الائي ٻچي کي ڇا ٿيو آ، ڇو نه ٿو کير پيئي؟ پنهنجي مرشد پريالي واري بزرگ مخدوم محمد اسماعيل ڏي اٺ ڪوهه پنڌ جا ڪري پنهنجي پراڻي ڳوٺ پراڻي درگاهه کان صاحبي شريف کان روانو ٿي پريالي وڃي پهتو. حضرت مخدوم صاحب کي چيو سائين ٻچڙو ڄائو آ پر کير نه ٿو پيئي، نظر لڳي آ، جن آ، الائي ڀوت آ، الائي ڪو سايو آ، پر اوهان ڏي ڍڳي ساڏي ٿيڻي لاء تعويذ جي لاء آيو آهيان. يا ڪو پاڻي پڙهي ڏيو مهرباني ڪيو ته ٻچڙو کير پيئي. منهنجا دوستو ولي را ولي مي شناسد ولين کي ولي سڃاڻندا هن. حضرت مخدوم محمد اسماعيل فرمايو، او محمد بقا تنهنجي ٻچڙي کي نه ڪو جن آ نه ڪو ڀوت آ نه ڪو نظر لڳي آ. چپڙي ڪري واپس هليو وڃ. اڄ ملا شام جي ٻانگ ڏيندو روزو ماڻهو ڇوڙيندا محمد راشد به روزو ڇوڙيندو. اهو امڙ جي پيٽ مان آيو آ ته قسم کنيون آيو آ ته رمضان ۾ روزو رکبو. اڙي اهڙي ڪامل وليء جي گلا ٿو ڪرين؟ اهڙي ڪامل وليء کي سيد نه ٿو ٺاهين؟ ان جي ٻچڙن جي لاء ٿو چوين ته سيد ناهيون؟ تون ڪهڙو قد کڻندين مديني واري مير جي آڏو؟ منهنجي محبوب مصطفيٰ ڏي ڏوراپو ڏئي تون ڇا چوندين؟ ياد رکجان، رب العالمين جو قسم آ، محبوب ڪريم جي نسبت جي مان توسان پهرين ڳالهه ڪئي آ، بلال سان نسبت ٿئي ته صحابه کي بلال پيارو آ، جي کجيء جي ٿڙ سان نسبت ٿئي ته کجيء جو ٿڙ پيارو آ، جي منهنجي محبوب جي ٻچڙن سان نسبت ٿئي ته محبوب جي ٻچڙن جو شان وڏو آ. هڪڙو واقعو مان توکي مٽياري جي بزرگ جو ٻڌايان ته سادات ڪرام جو ڪيترو ادب آ. سدائين چئو صلّي اللّٰه عليڪ يا رسول اللّٰه وسلّم عليڪ يا حبيب اللّٰه. اسان جي سنڌ ۾ ٺٽو، مٽياري، کوهڙا شريف ۽ اهڙي طريقي سان ٻيا شهر علمي گهراڻا، شهداد ڪوٽ شريف، حضرت سونا جتوئي وارا بزرگ سائين، جيئن توهان جي تر ۾ حضرت سائين قبلا مشورن وارا سائين. ته منهنجا دوستو اهي علمي گهراڻا، علمي شخصيتون هيون. مٽياريء ۾ هڪڙو وڏو عالم دين رهندو هو، چوٽي جو عالم هو، ان جا هزارين ته شاگرد ها، اهي شاگرد به وڏا وڏا چوٽي جا عالم ها. ان مولوي صاحب جي گهر جي ڀر ۾ هڪڙي سيد سڳوري جو گهر هو. وچان رڳو ڀت آ. هيڏي مولوي صاحب آ، هيڏي شاهه صاحب آ. ۽ انهي شاهه صاحب کي به نياڻي هئي، مولوي صاحب کي به نياڻي هئي. ٻئي نياڻيون هڪ عمر جون هيون، پاڙو گڏ هو، ٻئي پاڻ ۾ راند گڏ کيڏنديون هيون. ۽ ان مولوي صاحب جو حال ڪهڙو هو؟ روزانو مدرسي کي موڪل ڪري سومهاڻيء جي نماز پڙهي، مصلي تي درود شريف جي تسبيح پڙهندو هو. هڪ يا ٻن تسبين پڙهڻ کان بعد ۾ هن مولانا کي ويٺي ويٺي منهنجي مصطفيٰ جو ديدار ٿيندو هو. رڳو رڳو مولوي ڪونه هو. ٺلهو نه، صاحب ڪمال ۽ صاحب ڪرامت جنهن کي حبيب روز ديدار ڪرائي. توهان جو ڇا خيال آ حبيب ديدار ڪرائيندو آ يا نه ڪرائيندو آ؟ ڏاڍو ته ڳالهاء. منهنجي محبوب جو ڀاڳن وارا ديدار ڪندا هن. حبيبن ڪريمن جي ذات بابرڪات پنهنجي غلامن کي نوازيندو آ. ان مولوي صاحب تي به شفقت هئي، روزانو ان کي ديدار ٿيندو هو. هڪڙي ڏهاڙي ڇا ٿيو، ٻار ها، بي بي صاحبه به ننڍڙي هئي، اها مولوي جي نياڻي به ننڍڙي هئي، راند کيڏندي کيڏندي ٻاراڻي خيال ۾ هڪ ٻئي کي چيو، ادي! اچ ته اڄ گڏي ۽ گڏيء جي شادي ڪرايون. ٻار جيئن ڪندا آهن گڏيون ٺاهيندا آهن نه گڏيون. شريعت ۾ ته جائز ڪونهي پر ٻاراڻي ڳالهه آهي. هن هڪڙي گڏو ٺاهيو وڏو هڪڙي گڏي ٺاهي. ٻاراڻي خيال ۾ بابا هي هاڻي گهوٽ آهي ڪنوار آ شادي ٿي. وري ٻارن ڇا ڪيو جو گهرئون ڀت به کڻي آيا چانور به کنڊ به ڳڙ به هڪڙي ديڳڙي مٺي ڀت جي به لاٿائون کڻي. ساهيڙين کي کارايائون. مولوي صاحب واري نياڻي ننڍڙي پليٽڙي ڀري پيء وٽ آئي ابا! جي اما! ابا اسان گڏي ۽ گڏي جي شادي ڪرائي آهي شاديء جي دعوت کائيندو؟ مولوي صاحب چيو ابا گڏو ڪنهن جو هو؟ چيائين سائين گڏو سائين شاهه صاحب جي نياڻي جو هو. گڏي ڪنهن جي هئي؟ چيائين گڏي جيڪا هئي سا بابا منهنجي هئي. مولوي صاحب کان ائين زبان مان نڪري ويو ابا گڏو تنهنجو هجي ها، گڏي شاهه صاحبن جي هجي ها، مان ڪيڏي ڀلا چانور کاوان، بس ايتري ڳالهه ڪئي وڌيڪ بي ادبي به ڪونه ٿو ڪري، معنيٰ برداشت هن کان نه ٿيو ته منهنجي نياڻيء جو گهوٽ هجي ها، ڪنوار نه هجي ها. سمجهو ٿا الا جاڳي پيو الائي. رات ٿي آ، مدرسو بند ڪري مولوي صاحب نمازون پڙهي مصلي تي ويٺو آ. هڪ تسبيح پڙهيائين، ٻي تسبيح پڙهيائين، ٽين تسبيح پڙهيائين، سڄي رات پڙهندو ويو، منهنجي حبيب جو ديدار ڪونه ٿيو. ساري رات پريشان آ، روئي روئي ڏينهن ڪري ڇڏيائين، ٻيو ڏهاڙو سڄو روئندو گذاريائين، وري رات آئي ته رات روئندي گذاريائين، ٻي رات به ديدار ڪونه ٿيو آ، وري ٻيو ڏهاڙو ٿيو، ٻيو ڏهاڙو به روئندي روئندي گذاريائين. منهنجا دوست عزيزو تان ته ست راتيون گذري ويون، مولوي صاحب کي روئندي ديدار ڪونه پيو ٿئي. آخر هڪڙي رات ڳچيء ۾ ڳارو وجهي بيهي رهيو آ، الصلوة عليڪ يا خير الوريٰ والسلام عليڪ يا نور الهديٰ يا حبيبي سيدي در ماده ام من که بندر حرص عصيان راده ام رحمة للعالمين يا رسول هم شفيع المذنبين يا رسول مشڪلم پيش است من در بي ڪسي يا رسول الله ما را تو بسي عاجزم در ماده ام دستم بگير غير تو ديگر ندارم دستگير يا محمد لطف احمد عام تو بس بود ما را محمد نام تو احمد عاجز تو شفيعم نيست ڪس يا رسول الله فريادم برس الصلوة والسلام تا قيام بر محمد آل اصحابش تمام. جي ليلاهي نه لهي تان پڻ ليلائي جي آس ملا نه لاهي جي جو سڄڻ ٻاجهيندڙ گهڻو. سچي رات مولوي صاحب جن دل سان دانهن ڪئي آ. رڙيون پيون ٿين ته قبلا منهنجي ته هيانء ٿو ڦاٽي. ست راتيون ديدار ڪونه ڪرايو ٿي. ٻانهيء جي ٻار کان غلطي ڪهڙي ٿي آ. منهنجا دوستو آخر رحمت وارو نبي پنهنجي امت تي رحم ڪندو آ. ڪندو آ يا نه ڪندو آ؟ رحمت للعالمين کي رحم آيو، هن روئندڙ کي سچي رات منهنجي نبي ڪريم ديدار ڪرايو آ. حبيب فرمائن ٿا، مولوي صاحب! تون مون کي ڏاڍو پيارو آن، پر مان تو تي ست راتيون انهيء جي ڪري ناراض ٿي پيو آهيان، جو تو کان ايتري به ڳالهه برداشت ڪانه ٿي جو سيد زادي جو گڏو هيو ۽ تنهنجي گڏي هئي، تو ڇو چيو ته تنهنجي گڏو هجي ها، سيد زاديء جي گڏي هجي ها. ان ٿورڙي بي ادبي جي ڪري مان تو کان ناراض ٿي پيو آهيان، پر جو تو روئي روئي ڳچيء ۾ پاند وجهي مون کي پرچايو آ، مان محمد پرچائي ٿو پر ڏنڊ ڏي. پرچائي ٿو پر ٿڪجي پيو. پرچائي ٿو پر. سنگت ۾ ٿيندو آهي نه سائين. ٻه ڀائر، ٻه مائٽ، ٻه پاڙيسري وڙهي پوندا آهن پوء هاء سائين غلام مصطفيٰ حاجي جهڙا رئيس فيصلو ڪندا پوء هڪڙي تي ڏنڊ رکندا بابا زيادتي تنهنجي آ تو تي ڏنڊ آ. ٿيندو آهي نه سائين. محبوبن ڪريمن فرمايو توسان پرچي ته ويس پر ڏنڊ ڏي. قبلا ڏنڊ جيڪو چئو سو ڏيان. حبيبن فرمايو ته ڏنڊ تو تي اهو آ ته اها نياڻي مٽياريء مان سينگاري ڳهه ڳٺا وجهي ڄڃ ڪري ٺٽي جي فلاڻي محلي ۾ سيد رهي ٿو ته ان کي پرڻائي آ. منهنجو ٻچو رهي ٿو سچو سيد ٺٽي جي شهر ۾ فلاڻي محلي ۾ ان سيد جو گهر آ. اها ڄڃ ڪري پنهنجي نياڻي اتي ان کي پرڻائي آ. ادا توهان جي ملڪ ۾ ڪهڙو رواج آ توهان جي گهر ڪنواريتن وٽ ڄڃ ايندي آ يا گهوٽيتن وٽ؟ توهان چئو ته پرڻيا ئي ڪونه آهيون. ڳالهايو جو نٿا. ابا ڄڃ ڪنهن وٽ ايندي آ؟ ڪنوار جي گهر ايندي آ. چئو سبحان الله. وري ٻيهر چئو. وري ٽيهر چئو. گهوٽ موڙ ٻڌي، گهوٽ گهوڙي تي چڙهي، ڄڃ وٺي ڌام ڌوم سان اچي ڄڃ جي گهر لهندو، ڪنوار جي گهر لهندو آ. هائو نه سائين. پڪ. هاڻي مان ٺٽي واري ڳالهه ته پوء ٿو ڪيانء، مون کي هيء ته ڳالهه ٻڌاء. واهه صديق جڏهن مصطفيٰ ڪريم عائشه سان نڪاح ڪرڻ آيو هوندو، خدا جو قسم آ محمد ڪريم گهوٽ بڻجي جڏهن ابوبڪر جي گهر آيو هوندو ته ملائڪن کي به ريسو ٿيو هوندو. هائو يا نه؟ واهه عائشه صديقه تنهنجو مقام، واهه صديق اڪبر تنهنجو مقام، جو تنهنجي نياڻيء سان محمد ڪريم پرڻجڻ ٿو اچي ته مصطفيٰ تنهنجي گهر هلي ٿو اچي پيو. وڏو مقام آهي يا ناهي ادا؟ عائشه صديقه رضي الله تعالٰي عنها جو ڪيڏو وڏو مقام آ جو رسول الله گهوٽ بڻجي ڪري ڄڃ وٺي ڪري حضرت ابوبڪر صديق جي گهر يعني ڪنوار جي گهر اچي. منهنجا دوست ان مان اندازو ڪر رسول الله جهڙو سردار جنهن جي لاء عرشن تي ملائڪ انتظار ڪن، جنهن جي لاء عرش ٿو روئي، اڄ اهو محمد ڪريم ابوبڪر جي گهر مهمان ٿي آيو آهي. خبردار متان اما عائشه جي ڪڏهن گلا ڪئي ٿي متان ايمان چٽ ٿي وڃي. بي ادبي نه ڪجان، ادب ڪجان منهنجي محمد جو ننگ آ چئو سبحان الله، منهنجي محمد ڪريم جي لڄ آ چئو سبحان الله، منهنجي محبوب ڪريم جي ڪنوار آ چئو سبحان الله، منهنجي محبوب ڪريم جو قرآن ٿو چوي ته ساري روء زمين جي مومنن جي ماء آ. النبي اوليٰ بالمؤمنين من انفسهم وازواجه امهاتهم رب العالمين فرمايو ته نبي جي ذات بابرڪات هر هڪ مؤمن کي ساهه کان به وڌيڪ ويجهو آ ۽ نبي جون گهر واريون هر هڪ مؤمن جون مائرون آهن. خير قصو ڪوتاهه عرض پئي ڪيم. حبيبن ڪريمن فرمايو ته مولوي صاحب پنهنجي نياڻيء کي ڄڃ ڪري هتان ڏهه ڳٺا پارائي ٺٽي ۾ منهنجي سيد کي پرڻايو. حاضر قبلا! هيء ته هڪڙي نياڻي آ. منهنجا محبوب تون پرچي تو ته سو نياڻيون به ڏئي ڇڏيان. صبح جو اٿيو پنهنجا شاگرد گهرايائين، مريد گهرايائين، دوست احباب گهرايائين، وڏي ڌام ڌوم سان اڳي اٺن جا ڪجاوا هوندا ها، ڄڃون هونديون هيون، وڏي ڄڃ تيار ڪئي، نياڻيء کي ڏهه ڳٺا وجهي، سون وجهي، ريشمي ڪپڙا پارائي، منهنجا ابا هن کي تيار ڪري، پنهنجي سڄي برادر گهرائي، سڄو خاندان گهرائي، سون جي تعداد ۾ اهو قافلو ٺٽي روانو ٿيو. ان ٺٽي جي شهر ۾ ڄڃ پهتي، ماڻهو حيران ٿي ويا، اڄ ڪنهن جي شادي آ؟ ۽ شاهه صاحب کي نه ڪا جن نه ڪا ڪن. دوستو عزيزو جڏهن ٺٽي جي شهر ۾ ڄڃ پهتي، پڇائيندي پڇائيندي هن شاهه صاحب جي گهر ويا. شاهه صاحب جي گهر جي اڱڻ جي ٻاهران اٺ ويهاريو. شاهه صاحب کي سڏ ڪيو. مولوي صاحب پنهنجو تعارف ڪرايو، چي ابا مون کي حڪم ٿيو آ، هي نياڻي کڻي آيو آهيان، مون کي مديني واري سائين چيو آ توکي پرڻايان. شاهه صاحب چيو، ڪنهن جو حڪم ٿي؟ چي مصطفيٰ جو. شاهه صاحب چيو، بن چٽيان. ڇا ڪيان؟ بن چٽيان. چي مولوي صاحب توکي حڪم ٿيو آ، مان کي ته ڪو نه ٿيو آ، مون کي حڪم ٿيندو ته پوء پرڻو ڪندس. توکي حڪم ٿيو آ، مون کي ته ڪو نه ٿيو آ. توکي ڀلي سو دفعا ٿئي، مون کي ڇو نه ٿو ٿئي؟ مولوي صاحب چيو، ڀلا اڄوڪي رات ترسون ٿا، انشاء الله توکي به ديدار ٿيندو. رات ٿي آ، شاهه صاحب انتظار ۾ ستو پيو آ. منهنجا دوست ڀاڳ کلي پيا. حبيبن ديدار ڪرائي فرمايو، شاهه صاحب ٻچڙا، ان کي مان موڪليو آ، ان کان اها نياڻي قبول فرماء. هي ٿي منهنجي مصطفيٰ جي ٻچن جو شان، هي ٿي سرڪار جي اهل بيتن جو شان، سادات ڪرام جو شان. خبردار! متان ڪڏهن زبان سان چئو ٿي ته فلاڻو سيد ناهي، فلاڻو سيد ناهي. نه نه منهنجا دوستو! راشدي خاندان جي سيادت، راشدي خاندان جو سيد هجڻ اهڙو روشن آ جيئن آسمان ۾ منهنجا دوستو چوڏهين جو چنڊ روشن هوندو آ. چٽي ڏينهن ۾ سج روشن هوندو آ. ان کان وڌيڪ منهنجا دوستو هن خاندان جي سيادت مشهور آ ۽ بلڪل ڇهين امام جي نسل سان ملي شهيد ڪربلا امام حسين سان ملن ٿا، امام حسين سان ملي خاتون جنت سان ملن ٿا، خاتون جنت سان ملي محمد مصطفيٰ سان ملن ٿا. حسد نه ڪندا ڪيو، ساڙ نه ڪندا ڪيو، بي ادبي نه ڪندا ڪيو، انشاء الله تعاليٰ ان الله وارن جي صدقي توهان جا اسان جا ٻيڙا پار ٿي ويندا. مان دعا ٿو ڪيان رب ڪريم هن الله وارن جي دربار جي صدقي اسان کي قيامت تائين فيض وارو ڪري ۽ هن دربار جو فيض خدا قيامت تائين جاري ساري فرمائي. الحمدلله وڏي کان وڏو سنڌ جو حصو تمام گهڻي کان گهڻو سنڌ جو حصو هي اها دربار آ جو جنهن تي نظر ڪيو ان کي پير بنائي ڇڏيو. رڳو فيض نه مليو بلڪ فيض ڏيڻ وارو بنائي ڇڏيو. ڪيمياء در نگاه ڪامله حق داشته ديدنيشان جلوه اڪسير احمر ميڪند يعني پارس پٿر هوندو آ لوهه کي لڳندو آ ته سون بنائي ڇڏيندو آ. هي اها دربار آ جو جنهن جي مٿان نظر ٿي تنهن کي سون بنائي ڇڏيو. ۽ چئبو آ ته ڀاڳن جا ڀاڻا خالي نه چئو ته سهي ڀاڳن جا ڀاڻا خالي نه ٿيندا آهن. مون کي يقيني اميد آ ته حضرت روضو ڌڻي رحمة الله عليه ٻچڙن جو هي خاندان انشاء الله تعاليٰ قيامت تائين فيض وارو هوندو. وڌيڪ خوشي انهي جي ڪري ٿي آ جو هن خاندان جا چشم و چراغ عالم به پيدا ٿي پيا آهن. سائين فاروق احمد شاهه صاحب آ، ٻيو به شاهه صاحب آ، جيڪو عالم دين ٿي پيو آ. مان ته دعا ٿو ڪيان ته سڀ سيدن جا ٻچڙا عالم دين بنجي وڃن، پنهنجي ابي ڏاڏي واري ڪار ڪن ته ٻيڙا ئي پار ٿي ويندا. مون کي به دعا ڪجو الله تعالي مون گنهگار جي حاضري قبول فرمائي منهنجي ٻچن کي به الله نيڪ ۽ صالح بنائي وما توفيقي الا بالله واخر دعوانا ان الحمد لله رب العالمين يا الله اسان جي حاضري قبول فرما يا الله اسان جون دعائون قبول فرما يا الله هي سائين قبلا فاروق احمد شاهه صاحب محنت ڪئي آ اها قبول فرما يا الله هن محفل کي فيض وارو بڻاء. وڌيڪ خوشي ٿي آ جو سائين وارا ٿا چون ته اسان ديني مدرسو قائم ڪنداسين. الله ڪندو هتي اهل سنت والجماعت جي دين جا درياهه وهندا، فيض جاري ٿيندو، علم جا عالم پيدا ٿيندا، اوهان اسان جون اڃون ان شاء الله تعاليٰ اجهائجي وينديون. مولا هي جيڪا اوري پري کان جماعت آئي آ سڀني جو اچڻ قبول فرما، ٻڌڻ قبول فرما، ويهڻ قبول فرما، بي ايمانن کي ايمان نصيب فرما، بي اولادن کي صالح اولاد عطا فرما. قرضدارن جا قرض معاف فرما، تنگ دستن کي حلال جي روزي نصيب فرما، بار بار مديني جو ديدار ڪراء، بار بار بيت الله جي حاضري نصيب فرما، يا الله هي سادات ڪرام جا ويڙها وساء، جيڪي به هتي سادات ڪرام رهن ٿا مولا سڀني جا ٻيڙا پار فرما، سڀني کي منهنجي محبوب ڪريم عليه السلام جي دين جي اڃا وڌيڪ خدمت ڪرڻ جي توفيق عطا فرما. ان الله وملائڪته يصلون علي النبي يا ايها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما اللهم صل علي سيدنا ومولانا محمد وآله واصحابه اجمعين سبحان ربك رب العزة عما يصفون وسلام علي المرسلين والحمد لله رب العالمين. اٿي بيهو صلوة سلام پڙهو.